جي ناظرين لاڙڪاڻي مان اوهان کي خبر ته لاڙڪاڻي ۾ وشو ڪنگ فو فائيٽ جا مقابلا ڪرايا ويا. راندين واري کاتي سنڌ جي تعاون سان لاڙڪاڻي شهر جي government primary school Gul Muhammad Khoso ۾ mister Bilal Bhutto جي نالي وشو ڪنگ فو ٽورنامينٽ ۾ ڇوڪرن ڇوڪرين جي وچ ۾ وشو ڪنگ فو فائيٽ جا شاندار الڳ الڳ دلچسپ مقابلا ڪرايا ويا. مهمان خاص هيڊ ماستر محمد بچل مري، وڇون، استاد مقبول احمد سومرو، رئيس محمد خان کوسو، رضا محمد جاگياڻ، محمد عثمان مري، شفقت حسين ماهوٽو، ثمر علي شاهاڻي، ارشاد علي گوپانگ، عبدالحفيظ سومرو، احمد خان کوسو ڪامياب ڇوڪرن ۽ ڇوڪرين ۾ مڊل، ڪپ، سرٽيفڪيٽ، روڪ رقم، ٽرافيون ورهايون ويون، جنهن ۾ ڪومل، سائره، نصرت، سويرا، بتول، آصفه، جميله، عقيله، ثمينه، مائره، اقرا، عزادار، وحيد، وحيد ظفر، خليل، خالد، نور نبي، محمد صديق، سعيد حسنين، يعقوب، وسيم، رابيل، علي جان، اسلم، سجاد، عبدالرحمان شامل هيا. ڏسندا رهو منهنجي سنڌ نيوز چينل لاڙڪاڻو.